ها جانا، پنهنجي شاديء لاء ڪڏهن ٿئي خبر ڪونهي پئي. منهنجي ڀاء اويز جي شاديء ٿي وئي آهي، شادي تياري ڪري آهي، تنبو ٻاهر لڳا پيا آهن، مانيون هلن پيون. مينٽلا، هو تنبو وارو فون پيو ڪري، چئي ٿو پئسا ڏي. تنبو واري کي چئو خدا جي مار پوني، شادي هلي پئي اڃا. پئسا ملندا، چئو پئسا ملندا. ملندا پئسا، ڀڄو ڪونه ٿا وڃون. ها ٻڌ، تنبو وارو ٿوري پئسا پيو ڪري. منهنجو اسان تي ڀروسو ئي ڪونهي هن ماڻهو جو. شادي هلي پئي، ڀاء منهنجي شادي لکون رپيا خرچ ڪيا اٿم. ۽ هو جنريٽر مان پيٽرول کٽي ويو آهي، جنريٽر وارو چئي ٿو پيٽرول اچي پئسا ڏي. هن کي جڳ پاڻي وجهي هن کي هلايوس. وٺي جا 200، وٺي جا 200 کيسي ۾ ڪونهي جا اوهان جي. چريو ته ڪونهي، ٺيڪ آهي جن. ٺلهو پيو ڪٽڻ پيو تکائي پيو ڪٽڻ پيو ڪريو. خدا جي ڪا مار ڪونه. ڀاء منهنجي ڪاڄ لڳو پيو، 200 رپيا خرچ مٿا ڪريو. ها جنا ڪيئن؟ مهمان پري کان آيا آهن، ماني ٻوڙ کٽي وئي، هاڻ ڪٿان آڻيون؟ اڙي ته پوء هن کي چئو نه ديڳيون چاڙهي ٻيو تون آڱوٺي لاء ٻاهر بيٺو آهين. يا ڪجهه عقل ڌار پنهنجو، ماني پوري ڪري کاراء هن کي، ماني کٽي سو مون ڏانهن ڀڳو وڃي. آئون هيڏانهن نڪاح پڙهائڻو هوڏانهن ملو هوڏانهن انتظار ۾ ويٺو آهيان، ڀاء منهنجو هيڏي هيڏو ڪٽڻ پيو کڻي هوڏانهن ڀڳو اچي ٿي. ها هلو جانا. ها بس ملو تي ويٺو نڪاح پڙهائڻو ڀاء جو، پوء آئون جيڪو واندو آهيان. پوء پاڻ سڄي رات پيا ڳالهائينداسين. ها ها مسئلو ڪونهي. ها بس ملو انتظار ۾ ويٺو آهي. يار هو چمچا الاء ڪيڏانهن وڃائجي ويا، چمچا ته آهن ئي ڪونه. چمچن جي کوٽ آ ساڻ، چمچن جي کوٽ آ. هڪڙو تون آهين ٻه ٽي تنهنجا ٻيا وٺي اچ اي پورا ٿي ويندا چمچا. اي چمچا آئون آهيان ته پوء آهين ڪير؟ آهين ٻه ٽي چمچا هلو يار.